تاڪل الحسنات ڪما تاڪل النار الحطب حسد نه رکو، حسد نيڪين کي ائين ساڙي ڇڏيندو آ، جيئن سڪل ڪاٺين جي ڍير کي باهه ساڙي جلائي رک ڪري ڇڏيندي آ، تيئن حسد ماڻهو جي نيڪين کي برباد ڪري ڇڏيندو آ. ڪنهن جي عزت نه سهي، ڪنهن جو اڇو ڪپڙو نه سهي، ڪنهن جو مال دولت نه سهي سگهي، اندر ۾ ڪينو رکي، حسد ۽ ڪدورت رکي. سائين فرمائن ٿا، دب اليڪم داء الامم، اڳين امتن واري بيماري توهان ۾ به پئجي وئي آ. صحابه چيو ته اها ڪهڙي؟ پاڻ فرمائن ٿا، اها حسد آ. جيڪو حسد آ، حبيبن فرمايو، حسد ائين آ، اهو ڪوڙڻ وارو آ. مان ائين نه ٿو چوان ته مٿي جا وار ڪوڙيندو، پر ماڻهن جي نيڪين کي ڪوڙي ڇڏيندو آ. پٽ، وار مٿي جا آهن، پر پاڪي کڻي گهمايو ته گنجو ٿي ويندو، وار هڪڙو نه ٽڪڻ تي بچي. منهنجا دوستو، جيئن ماڻهو وٽ عبادت آ، نيڪي آ، نماز آ، روزو آ، حج آ، زڪوات آ، پر جيڪڏهن ان جي اندر ۾ حسد اچي ويو، ڪينو اچي ويو، اهو حسد ان جي نيڪين کي ڪوڙي ختم ڪري ڇڏيندو، نه نماز رهندي، نه روزو، نه حج، نه زڪوات، نه خيرات، ڪو به اجر ان جي دفتر ۾ باقي نه بچندو، جنهن جي اندر ۾ حسد هوندو آ. پوء ڇا ٿا چئو؟ اهڙي مرض کان پاڻ کي آجو ڪبو يا نه ڪبو؟ اهي اندر جي صفائي ڪبي يا نه ڪبي؟ اهو اندر منجهان اهو ڪونو ڪينو ڪيئن نڪرندو؟ ڪدورت ڪيئن نڪرندي؟ اهو بغض حسد ڪيئن نڪرندو؟ جڏهن الله جو ذڪر ڪندين الله.